Mes chers étudiants, salam alaikum. Alors, en revenant sur l'exercice اللي درنا في la vidéo اللي دازت, alors nous avons mis l'accent على واحد le problème. Le problème هو أن si par exemple l'élément que vous cherchez, par exemple هنا vous avez, je sais pas, vous avez un 6 وهنا vous avez un 6. D'accord? Donc l'exercice اللي درنا هو أنه on va comparer هنا, on va comparer مع ال 1, on va comparer مع ال 2, on va trouver. Et on va dire oui, nous avons trouvé. ولكن qu'est-ce qu'on va faire? On va continuer la recherche. Ça, c'est vraiment pas bon. Ce qui veut dire que هنا, à ce moment-là, normalement, le moment où nous avons trouvé, هنا, le cas هذا, qu'est-ce qu'il faut faire? Il faut arrêter l'exécution. Bon, c'est vrai qu'au niveau programmation, يعني من ندخلوا في الكوداج كاينين des techniques باش أنني غير la boucle pour ندير واحد sortir, واحد exit, où je peux sortir. ولكن au niveau algorithmique, là, au niveau algorithmique, on aime bien vous voir utiliser les autres boucles. Ce qui veut dire que nous avons un problème. La boucle pour ما صالحناش parce que la boucle pour, elle va continuer à s'exécuter من 0 jusqu'à n-1. Donc, qu'est-ce que nous allons faire? Nous allons essayer de remplacer quoi? On va essayer de remplacer la boucle pour par une autre boucle. ودائما كنقول لكم غير كنقولوا une autre boucle ما تمشيوش لطون كو, دائما نمشيو لفيغ طون كو عاد on va voir. Ça veut dire ici هنا je vais faire وهنا d'accord, on va faire طون كو, d'accord. ولكن شوف قبل ما ندخلوا لا كونديسيون الاخرى اللي كنا كنهضروا عليها, il ne faut pas oublier que la boucle pour, ياك la boucle pour هي كتديكلاري, هي كتinitialiser le i وهي كتبقى دير له plus 1 plus 1 plus 1 plus 1. Ce qui veut dire dans ce cas là حنا si on va supprimer la boucle pour, يعني الخدمه اللي كديرها la boucle pour باش نجيريو le i وراه حنا خصنا نديروه. Qu'est-ce que ça veut dire? Ça veut dire ان هذاك i reçoit 0 راه حنا اللي خصنا نكتبوه. دونك هنا غادي خصنا حنا نكتبو i reçoit 0. Donc il faut pas l'oublier. والتغييرات on va les mettre en rouge. D'accord, on va mettre les changements, on va mettre les changements en rouge. Donc هنا غادي يكون عندي i reçoit 0 انا نديرها. i reçoit 0 انا نديرها. D'accord, parce que في la boucle faire, d'accord, la boucle faire هي ما تعرفش. Donc هي i reçoit 0 انا غادي نديرها. ثانيا d'accord, je vais supprimer هادو. Là, voilà, voilà. Deuxième des choses, قلنا à la place de la boucle pour اش خص يكون عندي؟ غادي يكون عندي faire. ها هي faire. قلنا faire غادي نديروها en rouge. tout ce qui a اي حاجه تبدلات غادي نديروها en rouge. ها هي faire. fin pour غادي خص يكون عندي tant que. d'accord, غادي يكون عندي tant que. d'accord, tant que, donc faire tant que. هنا في tant que غادي يكون عندي la condition, غادي نوجد لها بلاصه la condition. d'accord, on va supprimer هادي et on va supprimer هادي اللي شرحت بها. d'accord, on va supprimer tout ça. voilà. donc هادي حتى هي قلنا غنرجعوها en rouge. faut pas oublier ça. alors normalement لاحظتوا حنا ملي كانت pour à chaque fois كنبوكليو الاي كتاخد بلس 1. يعني هنايا في لا بوكل طون كو, هنا في لا بوكل فيغ طون كو غادي خصو نقول له اي داكور reçoit, فوالا اي reçoit اشنو reçoit اي بلس 1. نقاد ديت هادي, دونك ها هي, دونك اي reçoit اي بلس 1. هادي نرجعوها حتى هي نرجعوها اون روج. فوالا. دونك هنا اشنو درت؟ يعني هنا بالنسبه ليا جوسكا ماتنو جو ني ريان في, يعني غير الخدمه اللي كانت موالفه ديرها لا بوكل بوغ, انا رجعت لا بوكل طون كو حتى هي كديرها. داكوغ. دونك هنا نورمالمون لا بوكل بوغ كتحبس, كتبقى خدامه. الا بغيتو لا بوكل بوغ كتبقى خدامه ما حد الاي ديالك, ياك il est inférieur ou égal à واش تا il est inférieur ou égal à la valeur finale اللي حنا كنا سميناها n-1. داكوغ, يعني هنا بالنسبه لك نتايا هنا ما حد لو اي ديالك, مالو, ما حد لو اي ديالك راه inférieur à quoi؟
ما حد لو اي ديالك راه انفيريور ستريكتومون ا ان داكوغ ولا انفيريور او ايغال ا ان موان 1 الا بغيتو نخليوها دونك انفيريور او ايغال داكوغ انفيريور او ايغال ا ان موان 1 وشوف راها انفيريور او ايغال موان 1 راها هي اكزاكتومون انفيريور ستريكتومون ا كوا انفيريور ستريكتومون ا ان ça veut dire ملي تولي الان ديالكم تساوي 15 on va sortir ملي غادي تكون 14 on va boucler وغادي نزيدو نتيستيو مع تي دو 14 ملي غادي تولي 15 on va s'arrêter دونك من هنا لهنا لا بوكل ديالنا هادي فيغ ولات دير نفس الخدمه اللي كديرها لا بوكل مانا بوكل اللي كديرها لا بوكل بوغ اوكي دونك حنا لاحظوا بلي انه راه عندنا هنا واحد التائر كنا خدمناه هذا التائر هذا علاش خدمناه صافي قلنا له اودي من تلقى هذا التائر شنو غترجعوا وما حد هذا التائر شوف ما حد هذا التائر راه يساوي 0 صافي دير مازال ما لقيناش ولكن بمجرد انه يولي يساوي 1 صافي دير لقينا داكوغ سو كي فو دير انا الا جيت كتبت طون كو لو اي ديالي راه انفيريور ا ان اي ركزوا معايا على لو اي غادي نبدلها لا كولور اي واش تا اي تي ار ديالنا ياك تي ار ديالنا واش راه يساوي داكوغ 0 غنرجع هاد الاي هادي اون نوار باش يبان لو كود دونك شوف الاي ديالي بدات بزيرو ما حدها راها اصغر من ان راني هنا نبوكلي هاد التي ار ديالي ما حدو راه زيرو راني نبوكلي ماذا يعني الا راكم مركزين معايا في لو كونتكست نتاع لا لوجيك كومبيناتوار هنايا دونك اوتوماتيكمون ملي الاي ديالي يوصل 15 غادي نخرج ولا الا التي ار ديالي كان يخالف زيرو غادي نخرج انا اللي ربحت شنو ربحت ان التي ار ديالي من تولي تساوي 1 ملي تساوي 1 هاد لا بوكل طونكو شنو غادي دير هاد لا بوكل فيغ طونكو غادي تحبس غادي تخرج يعني انا غادي نخرج بالتي ار تساوي 1 باسكو لقيت اون فوا غادي نافيشي وغادي نخرج من هنايا وغادي نلقى بلي التي ار ديالي علاش خرجت باسكو التي ار ديالي ما بقاتش تساوي 0 متفقين سو كيف نتوما من غادي تخرجوا من هاد لا بوكل يا اما غادي تخرجوا باسكو وصلتوا للتالي ديال الطابلو والتي ار ديالكم مازال باقيه تساوي 0 ولا خرجتوا من هاد لا بوكل هادي باسكو التي ار ديالكم راها تساوي 1 ومازال ما وصلتوش للطابلو تقدروا في بعض الحالات واحد الحاله خاصه اننا غادي نخرجوا بهم بجوج وصلنا للتالي ديال الطابلو ولقينا التي ار فوقاش ملي هذاك ليليمون اللي كتقلبوا عليه كيكون في لا ديرنيير كاس داكوغ كوم سا regardez bien vous avez écrit votre programme ولكن il est optimisé il est beaucoup mieux que l'exercice الاولاني لا سوليسيون الاولانيه اللي درنا فيها لا بوكل بور درنا لا بوكل بور فان بور هذا il est plus optimisé d'accord et regardez هنايا nous avons utilisé la boucle fer parce que normalement il faut s'arrêter avant غير نلقاو il faut s'arrêter ولا il faut continuer ما حدنا مازال ما لقيناش داكوغ جيمري بيان انكم تكونوا من النوع نتاع لي زيتيديون اللي ياكلهم راسهم ملي كيكونوا شي حوايج بحال هكا باش افيك لو طون تبقاو غاديين وتزيدوا في هاد لا نوسيون ديال دائما ان تبغيو توبتيميزيو لي كود ديالكم ودائما تقلبوا على لو ميور باش ان شاء الله تكونوا دو تري بون ديفلوبر الانيماتور ديالكم بالقسم الشادي كيشكركم على الانتباه ديالكم ونتلاقاو ان شاء الله في اون اوتر فيديو